حليم جي به شاعري ٻڌائي پر پنهنجي شاعري هتي ڪونه ٻڌائي هن پروگرام ۾. پسنديده ڪو اهڙو غزل يا نظم جيڪو توهان کي تمام گهڻو وڻندو هجي پسند هجي. اڇا روحيل واهه ۾ سنڌي جيڪا سنڌي ادب آهي ان جي حوالي سان توهان ڪهڙيون هن وقت سرگرميون ڪندا رهندا آهيو؟ هاڻي روحيل واهه ۾ معنيٰ سال ۾ هڪڙو ٻه ٽي ايونٽ ٿيندا رهندا آهن. هاڻي ته ماما جمن جي معنيٰ گذاري وڃڻ کان پوء ان جي سالگرهه ۽ ان جي ورسيء جا ايونٽ ڪيون ٿا اسين. هتي اسٽڊي سرڪل ٿيندا رهندا آهن. هي لئبرري جنهن ۾ توهان ويٺا آهيو اها لئبرري به جيڪا آهي سا ماما جمن جي مرتيي کان پوء اسان ان جي نالي سان قائم ڪئي آهي ۽ تنهن کان سواء باقي جيڪي به عمرڪوٽ جا ادبي ايونٽ ٿين ٿا انهن ۾ اسين پنهنجي حال سارو اسان جو ڪنٽريبيوشن آهي. اسان جو هڪڙو ادارو گڏيل دوستن جو ٺهيل آهي سنڌ ادبي فورم. ان جي پليٽ فارم تان معنيٰ گذريل ڏهن سالن کان وٺي اسين ادبي ايڪٽيوٽيز ڪندا رهيا آهيون ۽ آئون سمجهان ٿو ته عمرڪوٽ ۾ جيڪڏهن انهن ڏهن سالن دوران جيڪڏهن 30 پروگرام ٿيا هوندا ته يقينن 28 پروگرام ته صاف جي ڪريڊٽ تي اهو سڄو اسانجو اهو سرڪل ۽ اسانجي دوستن جو جيڪو سرڪل آهي اهو آهي ۽ ان ۾ روحل واهه پنهنجي معنيٰ وتاير جتي ڪٿي بيٺل نظر ايندي. اهو منهنجو ڪمال ڪونهي هن ۾ منهنجي پيشرو جيڪي هئا اسان جا وڏا هئا ماما جمن هو باغي آريسر صاحب اسان جي گهر جو ڀاتي رهيو هو سنڌ جو سڄو شعور هن ڳوٺ سان ان جو لاڳاپو رهيو آهي ان هن ڳوٺ سان انهن جو هڪڙي محبت رهي آهي ۽ اها محبت جيڪا آهي سا اسين ان کي ڪوشش ڪيون پيا ته نڀايون جيترو نڀائي سگهياسون اوترو نڀائينداسين وڌائينداسين. توهان حليم جي به شاعري ٻڌائي پر پنهنجي شاعري هتي ڪونه ٻڌائي هن پروگرام ۾. پسنديده ڪو اهڙو غزل يا نظم جيڪو توهان کي تمام گهڻو وڻندو هجي پسند هجي. هونء ته شاعر کي پنهنجي شاعري خوبصورت لڳندي آهي وڌيڪ وڻندي آهي پر توهان اڪيلا ويهي ڪري پنهنجي ئي ان غزل تي يا پنهنجي ئي ان نظم کي پڙهندا هجو. مون کي معنيٰ مون لکيو هو سائين جي ايم سيد جي وڇوڙي تي هڪ شعر لکيو هو اهو ئي مون کي سڀني کان گهڻو وڻندو آهي. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. هو شخص به ته ڇا هيو جو عاشقي ڇڏيو نه ٿئي. ٻري ٿي نڪ جي ڦلي اڏيون تي يار جون چڳون. ٻري ٿي نڪ جي ڦلي اڏيون تي يار جون چڳون. چنڊ ڪيون ته کينچلون ۽ چاندني ڇڏيو نه ٿئي. چيائون سج لٿي کان پوء قافلي جو ڇا ٿيو؟ چيوئون سج لٿي کان پوء قافلي جو ڇا ٿيو؟ چيوسين لاٽ ٿي ٻري ۽ روشني ڇڏيو نه ٿئي. ڀنور ڪهڙي ڳالهڙي هن چريء ساڻ ڪئي؟ گلن عجب مان پڇيو ڇو ڪليء ڇڏيو نه ٿئي؟ اسان جي زندگي اندر اها به رات پئي هئي. اسان جي زندگي اندر اها به رات پئي هئي. وڃڻ تي چاهيو اسان ۽ سکي ڇڏيو نه ٿئي. موت جو به عشق هو ۽ زندگي ڇڏيو نه ٿئي. هو شخص به ته ڇا هيو جو عاشقي ڇڏيو نه ٿئي.